अहल तक़वा की सूरत बना लीजिए, अहल तक़वा की सूरत बना लीजिए, नूर सुन्नत से चेहरा सजा लीजिए, अहल तक़वा की सूरत बना लीजिए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.